نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاطرتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أبا زلهم سلام انتعنا نعافهم يخوننا بنا نلومون كم تلومت استفلالية حصة الزلوم مدوات كلنا شير لايك سبسكرايب ناقبرنا دما نزي يوتيوب channel لاب معباي كل زكاة لكم كتكبروا دقاقيمنا نتصوع بغض أمبار نابتلومي عدالينا زلنا مدب كنبلينا حبيرنا نكتاتل بمجمرة بزا ناي كبور بريزيدنت إسياس أفوركي كما يجرم ينودولو أتم تماري زتصرفون زواردون زنبرو بعيني صلاي زري وزنبرو نباهم حصل زبدت فيديو الله نباهم كبلا نيساياس كتعشو هاي سياسكو بصلاي درجة سلازخون امبر نصلاعتو كمي غيرو ينبركخ زفلط سب بطعمي اتا تبعاتو حد كوم مرحتي لما نتقراي يدليا كم زخ نزارب كم زخ سلام مسكزين تفطر ناي دغ بوليتيكا زبخا تطفئ زلخا ناي سياسة الرأي تبعاتو طعمي أنا يقنعني ناي بحكا كم زتبلد الله دما فلاي دما أب تقراي كم كبور بريزيدنت إسياس أفوركي حدا تبع مراحي يدليكم الله بهزبو زي درادر نصلاعتو دما زرعد حيلي يزدل زلو ازي تتمالي زواردو كم بعزي انا ابنت صرفون زواردو النبرو بعين صلاي نرايو لومي ابزو وانزي اتحكينا مسلي كبور بريزيدنت إسياس بخمزي نسمع زلنا كغلصو جميرو مالو ازي صبو لوطي ابزو وانزي دما سرعت بلصقنا حراره اتيو ازيرو يعيدو سميناويان مصيموني طفاكو بقى كعلونيوم كاب سلطان بجاهم ردني أبزبللو زلوا جينا زلنا قالها ودما نزل فيديوهات كم رأينا حبيرنا نكتاتل አጣቆተን የጦር መሳሪያ ለፋኖ እያስረከቡ ባሉበት በዚህ ጊዜ አብይ አህመድ ራሷን ከቻለች ሀገር ጋር ያውም ለ30 ዓመታት ከፍተኛ ዝግጅት ካደረገች ሀገር ጋር ጀቶችና ድሮኖች ብሎም ሚሳኤሎችን ከታጠቀችው ኤርትራ ጋር ጦርነት ለመክፈት አቅዶ እየተንቀሳቀሰ ይገኛል። حقيقي አብዘዋን እዚ እተዘለዎ ፈርካሽ ሰራዊት በፋኖ እና ተማረኸ زلوا أطوار دما نعو الناركبة مسزا ب30 عامات زتعاطغت حيلا زدلدلت كله علو زبحال لعلي إثيوبيا وانتخونه أطوار زلوا هاجر مساكينات كجتم يشاباشت ويدما يدالو يزلو بطعم زحنقي وميري زقلت الله ሌላው አስገራሚና የአብይ አህመድን ብሎም ደግሞ የአገዛዙ ፕሮፓጋንዳ ማሽኖችን ያስደነገጠው የትግራይ ቲዲኤፍ አባል የተናገረው ንግግር ሰሜናውያን ድሮን እንደታጠቁ ይፋ አድርጓል። ይህንንም ያስታጠቀችው ኤርትራ እንደሆነች አረጋግጧል። በአጠቃላይ ሰሜናውያን ቲዲኤፍ እና ኤርትራ ማለቱ ነው በአማራ ክልል የሚደረገውን ጦርነትና ንጹሃን መጨፍጨፋቸው ቆመን እንድንመለከት አላደረገንም ብሏል። ስለሆነም ወንድሞቻችንን ለማገዝ እኛም እየመጣን ነው፣ የታጠቃችሁትን ድሮን ታጥቀናል፣ እድሜ ለኤርትራ ሲል ተናግሯል። ሙሉ ንግግሩ እንደሚከተለው ይቀርባል። እዘን ማህበራዊ ሚዲያ ላይ ዝስርዓት ብልጽግና ዘጋውሕዎ ዘለዉ እዩ ሓደ አባል ሰራዊት ናይ ቲዲኤፍ ናቶም አባል ዝኾነ ንሕናውን ከማኹም ኩሉ ተዓጢቕናይና ድሮናት ኣለና ካልእ ኣለና እቲ ዘለኩም ኣፅዋር ምሳና ኣሎ ከምኡውን እናሕዋትና ህዝቢ ኣምሓራ ትጭፍጭፍዎም ዘለኹም ነብስና ስለ ዘይገብረልና መፃና ሰሜናውያን ንመፃካ ኣለና ጠፋካ እናበለ ኣብ ዝሓለፈ ግዜ ቪድዮ ዝሰርሖ መዘራረቢ ኮይኑሎ እታ ቪድዮ ኣብዚ ንፅርቲ ስለ ዘይኮነት ከም ዘላታ ናይ ቲዲኤፍ አባል ሰራዊት ናብ ስርዓት ብልጽግና ዝቐንዐ ዝሃቦ ሓሳብ ወይ ደብሎም ዘሎ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ሓቢርና ንከታተሎ የሻዕቢያ ጦር አፋር ገባ። እንግዲህ ቪዲዮ እንዳያችሁት ነው። የምን ኤርትራ የምን ምናምን ነው አፋር ምናምን በቃ የሰሜን ህዝብ እየመጣ ነው።
ምንድነው ችግሩ? አሁን እኮ የትግራይ ህዝብ ይሁን የኤርትራ ህዝብ ወንድሙ የአማራ ህዝብ ሲቀጠቀጥና ሲገደል አላስቻለውም በቃ። ስለዚህ በቃ ሰሜን እየመጣ ነው ጨርሰዋል። እንግዲህ ከዚህ በኋላ ምን ይጠበስ? እስከመቼ እኛ ዝም ብለን እንሙት? ዝም ብለን እንጨፍጨፍ? አይችልም። ታግሰናል። የሰሜን ህዝብ ታግሰዋል። እንግዲህ ጀምረናል፣ እየመጣን ነው። ጠብቁ። ድሮን ምናምን ትላላችሁ። ማንነውና ሰሜን ድሮን የለውም ያለ? አባቱ አትሸወድ። አሁን ዘመናዊ ነው፣ ዘመናዊ በቴክኖሎጂ ነው። እናንተ እንደምድሮን እኛ መታጥቀናል። እድሜ ለኤርትራ፣ እድሜ ለሰሜን ህዝብ፣ ሁላችን ታጥቀናል። እንታያታለን። እየመጣን ነው። ጠብቁ። ድል ለሰሜናውያን። كم زون سمعت أنا حنا زي أبي محبرة وميديا شير مستباهلة زوم ناي سرعات بتسقنا ود بشاشة تتقابلهم تفعنا سمينا ويان حبيرهم بحدا يمثلوا أمحرة تجراي كومون إيرترا كتفونا يمثلوا نابولو بقى أبصر يوم كشون دليم دلوا خنياتو نسون تراي نحدا هاجر زطفو نسون تراي نحدا هزب زطفو نحركت فاكامتيو حدا سرعات نصاها ميجر كاتكلاغل كيت فاكا كل ما هميجر كجبر ملسته هو ردو نجاري مالتي سلازي أبز محبرة وميديا دما إذن وتقام زنيو الرعدي يأتي لهم دلهم معناته زم سمينا ويان بحالو أنت دا حبيرم نتفاعتيو سلاز بزلو أبز سفل عليه محبرة وميديا تاتون ناي ردوني زعينو تقاوياتيو كجاوح جميل زلو نقيد نسمع إذا ترى يكونن كالوتو نالو سمينا ويان متحالو طفا كازبلو زلوهن كالوت محبراو ميديا ون كان رينا حنت غباتهم نزيع እየመጡ ይሄን እየመጡ ነው እንዳትረሱ። አንድ ቀን 4 ኪሎ ተያዘ ሲባል ታያላችሁ። ትግሬ እየመጣ ነው። ሁለቱ ትግሬ ተጠናክሮ እየመጣ ነው። አሁን እየመጡ ነው። ጥይት አብይ አህመድ ጦር አንድ ጥይት ሲያፈነዳ ታዩታላችሁ። ሆ ብለው ነው የሚመጣው። ማንንም አያቆማቸው። ልታዩ ነው። ከመላሴ ጸጉር ሁለቱ ትግሬዎች ባይመጡ በቅርብ ቀን ታዩታላችሁ። أبز غرباء وانات كتريوهم سميناويان موصلو بعلو زغسكو سمي سميناويان موصلو طفاكا النابلة أبز محبراو ميديا شركة أبز بولينا أمتينايو أزن تاي دريكا أبزي محبراو ميديا ون انتهانه بعلوم أزوم إثيوبياوين أنصار ود بشاشة زغانعي كله زكالهم نقراتيهم زغورو زلو اتحقق ما نهزبهم يحبرو لو معناته كينات كم زي واطق كينات تقمي هم زي بلو سرعة ود بشاشة زغتلو زلو أقبابات دما رتعاون ويدما أقباب زلوون كم زي كونه نهزبهم يحبرو لو كابز غي وطعنا نايز ملغتونا لنا توساقي نود بشاشة خمي غير يزغل تزلوون كاليتي توساقي فيديو لهنا حبيرنا نكتاتلو የኤርትራን ውለታ ከፍለን አንጨርሰውም ብሏል እኮ የፋኑን ውለታ ከፍለን እኛ ኦሮሞች እኛ ብልጽግናዎች በተለይ አንድ ከፍለ አንጨርሰውም ብሎናል። በዚያ ባለበት አፉ ነው ሻቢያ ዘላለማዊ ጠላት ነው። የኢሳያስን የኤርትራን ውለታ ከፍለን አንጨርሰውም ባለበት ተመልሶ ደግሞ አሁን የኤርትራ ህዝብና ኤርትራ ሻቢያ ራሱ ማን ነው መሪው የኢትዮጵያ ዘላለማዊ ጠላት ነው ወዳጅ ሆኖ አያውቅም ብሎ ተናገረ። የአብይ አህመድ አሁን ይሄ ሰው ነው እንዲያው ነው ተራኮ መናኛ እኮ ነው የሚናገሩን እኮ አያውቅም። ኤርትራ ዘላለማዊ ጠላታችን ነው ብሎ ብቻ ነው። ከዚያ በፊት እኮ የኤርትራን ውለታ እነዚያ ደግሞ ጉችሎች አሉ እና አባው ጀነራል أبا كل قرنعات عالم زلهم إيرتراويان سلامتاينا نزي فيديو زين قرصة زلنا أب منغو زين أطو زلنا بغتتا زي فيديو زي ناب إثيوبياويان كبت سحسلو زلوو مهنياتو زحابريتا زي كبت سحسلو زلوو صلمو قابلناينا نمسو زلنا بستغالنا متن شير لايك تاقبرنا ناب كله فايرال كم زغيت كل سب كم زريو هنقبر كنقلالنا بفلاي دما إثيوبياويان زون صبو غيريو قليسو تمالي
ንህዝብን ሰራዊትን ኤርትራ ዘመስግን ዝነበረ ስርዓት ወዲ በሻሻ ሕጂ ግልብጥ ኢሉ ኤርትራውያን ከምዚኦም ኤርትራውያን ድማ ክፉኣት እዮም እናበለ ከምዚ ገይሩ ክዛረብ ክትሪኦ ከለካ እንታይ ዓይነት ሓደ ክሓስብ ዘይክእል ድንቁር ምዃኑ እዩ ዘርእየካ ብምባል ብቋንቋ ኣምሓርኛ ንህዝቢ ኢትዮጵያ ሸር ካብ ዝበሎ ዝተወስደ እዩ እዚ ጥራይ እውን ኣይኮነን ካብ ፋኖ ሓደ ዝዓበየ ጀነራል ተፈራ ማሞ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣንጻር ስርዓት ብልፅግናን እዞም ናይ ሰላም ሓይሊና ዝብሉ ካብ ትግራይ ሓኪሎም ኣብ መሬት ዓፋር ኮይኖም ንህዝቢ ትግራይ ሰላምን ቅሳነትን ዝኸሉ ዘለዉ ዕሱባት ንዕኦም ዝምልከትን ሕፅር ዝበለ መልእኽቲ ኣመሓላሊፉ ነይሩ ናባኹም ከብለ ሓቢርና ንከታተሎ አገዛዙ በእንደዚህ አብዛኛው አማራ በሚኖርባቸው 12 አሰልፏል ብልጽግና 11 ዛለው ስምረት የሚባል ከትግራይ አፈንግዶ የመጣ አንድ አብሮ አለ 12 ነው እየተተራመሰ ያለ ይሄን ዝግን እስከሚያቆለው ድረስ እየተመታ መሆኑን ሁሉ ጊዜ ከሚሰሩት ምታዩት በየጊዜው ይማረካል በየጊዜው እጅ ሰጣኒ ሁሉ ጊዜ እቅድ ያቀዳል ግን አንድ ቀን መፈጸም አልቻለም አጠፋዋለሁ እያለ ይደነፋል ከምዚ ክንሰምዖ ዝፀናሕና እዚ ጀነራል ተፈራ ማሞ እዩ ምስ ፋኖ እዩ ዘሎ ኣብ እዚ እዋን እዚ ድማ ናብ ስርዓት ብልፅግና ዝቐንዐ ከምኡውን እንታይ ድብል ዘሎ ብሕፅር ዝበለ 11 ጉጅለታት ምስ ስርዓት ብልፅግና ሓዊስካ ኣብ ኢትዮጵያ ዘለዎ ማለት እዩ ምስ 11 ጉጅለታት ከምኡውን እዚ ስምረት ዝበሃል ካብ ትግራይ ሓኪሉ ኣብ መሬት ዓፋር ዘሎ ምስኦም ተዋሃሂዱ ኣንጻር ፋኖን ህዝቢ ኣምሓራን ዝቐንዐ ንጥፋኣት ህዝቢ ኣምሓራ ዝቐንዐ ኩናት ይገብር ከም ዘሎ እዩ ዝገልጽ ዘሎ ከምኡውን እዚ ስርዓት እዚ ትሪእዎ ከም ዘለኹም ኣብዚ እዋን እዚ ዝኾነ ፕላን ይወፅእ ይመፅእ እቲ ፕላኑ ይፈሽል ይጭፍጨፍ ይማረኽ ይቅተል መንስያት ድማ የፅንት እዩ ዘሎ እዚ ቃልሲ ድማ ምስኡ ምዃኑ ምስኡን ምዞም ናይ ስምረት ዝበሃሉ ኣብ ትግራይ ሓኪሎም ዘለው ብከብዶም ተዓሲቦም ዝነብሩ ዘለው ንዕኦም ዝምልከት ዘውፅኦ ሓበሬታ ነይሩ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ድማ ሸር ክበሃል ውዒሉ ኣሎ ብጣዕሚ ከምዚ ዓይነት መልእኽታት ክመፁ ከሎ ድማ ማዕረኽ እንደይ በይኑ ይተርፍ ከም ዘሎ ማዕረኽ እንደይ ድማ ጥፋኣቱ ይቀራረብ ከም ዘሎ ወዲ በሻሻ እናበርሃሉን እናነፀረሉን ምኸይድ ኣሎ ትግራይ ድሕሪ 5 ዓመት ክትግንፀል እያ እዚ ናተይ ሓሳብ እዩ ናተይ ርእይቶ እዩ እብለና ኣሎ እዚ ናይ ወዲ በሻሻ ልኡኽ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘዝተዋህቦ ፅሑፋት ዘጋውሕ ዘሎ ሕጂ እንታይ ንብዓት ሓርገፅ ዝነብዕ ዘሎ እስከ ሓቢርና ንከታተሎ ኢትዮጵያ እንደ ሀገር ልትኖር ትችላለች የሚቀጥለው 5 ዓመት ነው የማወራው አሳዛኝ ነገሮች ግን ሊከሰቱ ይችላሉ ያምናሉ አስተያየት ስጡበት ቦልድሊ ነው የምናገረው የሚቀጥለው 5 ዓመት እኔ ካሳዛኝ ካቴጎሪ ከተትኩት የትግራይ ስንብትን ነው በነገራችን ትግራይ ልትሰናበትን ትችላለች ብያምናለሁ ኢፍ አሁንም እንዳልኳችሁ የትኛው ሴናሪዮ ሀፕን ያደርጋል ፐርሰንቴጁ ስንት ነው ምናምን ሚል ውስጥ አልገባው ሆን ብዬ ነው ያልገባውት ሶ አሳዛኝ ክስተት ይታየኛል ያሳዛኝ ክስተቱ ውጤት የትግራይ ስንብት ነው ብዬ ነው ማም እዚ ኩላና ከም ንዝክሮ ኣብ ዝሓለፈ ግዜ ፅምዶ ደው እንተዳ ዘይሉ ድሮናት ጌርና ዶባትና ክንሕሊና ኣው ዝመፅእ ነገር ወይ ድማ ኣው ዝእከብ ህዝቢ እንድሕር ኣሎ ነብሱ ክጥንቀቕ ክኽእል ኣለዎ ኣቐዲምና መጠንቀቕታታት እንህብ ኣለና ኣድላይ ዝኾነ ስጉምቲ ድማ መንግስቲ ኢትዮጵያ ክወስድ ብምባል ዘፈራርሕ ዝነበረ እሞ እቲ ፅምዶ ድማ ልዕልቲ ንሶም ዝሓሰብዎ ምስከደ ሓንቲ ክገብሩ ዘይከኣሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ግን ክፍክሩ ንሪኦም ሕጂ ከዓ ንብዓት ሓርገፅ ክነብዕ ንሪኢ ኣለና ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዘሕዝነኒ ነገር እንድሕር ኣሎ ድሕሪ 5 ዓመታት እዛ ክልል ትግራይ ርእሳ ዝቃለት ሃገር ኮይና ካብ ኢትዮጵያ ክትግንፀል እያ ኢትዮጵያ ግን ብዘይ ትግራይ ክትቅፅል ትኽእል እያ
كندي كم ميتيو حجي إذن إلى كزارة بايكلني برجس كوينة خنقرأكم زغيل جن إثيوبيا تجري كاب إثيوبيا كتفليا الزيو بتعمي زحزنن دكاس زخل عنن النابلة عبز محبراو ميديا كنبع جمير الله انتي لا تدللها تساقين تواردون تشفشفون زلها هزبي كم يجرد عم سخا حبيرو كنبر تدللها جينا تجري يكونن تا إثيوبيا تبع الحجر بمولا نن إذن زلوا كللات نن نجزار سن حجرات مسريتن كما غالين إثيوبيا تبع الما تاريخ كوينا الترفيع بزت فدو ودلهم عقايدة بزت فدو ودلهم سرح أب مترشا حنتي فيديو كن قابل زمينا اتم نتفاعت حزب إرترا يكون نتفاعت حزب تجرا يكون نتفاعت عد محرا يكون نقوله أب كرنا أفريقيا سلام رجعت كزرقو زحاس وزلو كم بعل ود بشاشة بفلا يدما أب للي حزب إرترا حنتي حسب زبلت فيديو ناي كداي مينستر إثيوبيا نبر ملس زيناوي كن قابل زمينا أمبرك كارلين ملكالا መንገዱን ጨርቅ ያርግለት እኛ በዚህ ጨዋታ ውስጥ የለን ከእንግዲህ ወዲያ እዋጋለሁ የሚል ካለ መንገዱን ጨርቅ ያርግለት እኛ እንዋጋም በቅቶናል ሰልችቶናል መሮናል ኤርትራ መሬቷን እንጂ ህዝቧን አንፈልግም የሚለው አሰራር የት እንዳደረሰን እናውቃለን የት እንደደረሰ ከመሬት ውጪ ህዝብ ከህዝብ ውጪ መሬት የለም ፋይዳ የለውም የመጨረሻው ሰኔም የህዝቡ ነው ብለን እስከምን ድረስ ግን السلام አቅጣጫን ተመልክተናል ማለት ነው እኛ የግድ ሁሉም ሰው የሰላም አቅጣጫ መከተል አለበት ብለን አንል እኛ ጦርነትን በቴሌቪዥን አይደለም የምናውቀው እኛ ጦርነትን በወሬ አይደለም የምናውቀው እኛ ጦርነትን በተቃጠሉ ቤቶች ነው የምናውቀው ባለቀ ህዝብ ነው የምናውቀው በተጨፈጨፈ ወጣት ነው የምናውቀው ከእንግዲህ ወዲያ እዋጋለሁ የሚል ካለ መንገዱን ጨርቅ ያርግለት እኛ እንዋጋም በቅቶናል ሰልችቶናል መሮናል ፕራይም ሚኒስተር ኢትዮጵያ ነበር ነፍሲሄር መለስ ዜናዊ بزحلف وانات كابستزارو بوينا نزوم ددحري ود بشاشا زغزغ زولو زلو كوينات مس إرترا نخجبر زدفاقو زلو أزيا واناويت مغريا مس هزبي إرترا كواقع يزبن اندحر علو غينو كيدو كواقع يغلي من قدي يغورلو نحنا كن عينو واقع انينا زولو حجون مس هزبي إرترا يغن مس خالق كوينات زبال آيات ليكم هزبي إرترا وننتقنا مزغنا يغن حيلي هاجر كوينات عيدلني منيات تركم كوينات عصبيو سلازردا بتوسعن ابزن تايلو منيرو ازي هزبي إرترا مريت امبر هزبا ايت ليرنان زبل اكايدا ابيناي درجه اوديغنا عصبيكم تفلطو يون نحنا كوينات بورت راي كونان بغبر تساتيفنا اينا نفلطو كوينات انت عينت هنكيت يمص انت عينت عنواتن كساران دما يورد عين واغا انينا كنواغا يزبل حيلغن كيدو واغا يقليو زبل فيدينا غابيزنا يوم نلومي عدالينا زنبرنا مدبات نزي زتخاتتلكم يمثل نيرو نزي فيديو زي ناب كل نخباصح شير لايك سبسكرايب ناغوركم بقصالي مورال متبعن كتبنا دقيمنا نمحصن اب قال اب زغصل فليز بلا مدبات حساب نراقب دما اب ززل لهم سلامن طعنان نعافم يكون بروح معالتي نبات ميديا